یوٹیوب ءَ تچکائی ءَ چارگ ءَ۔ مہرواناں، اے وہد بلوچستان ءِ تہا مستریں ایشو بی وائی سی ءِ قیادت ایں کہ آ زندانی ایں۔ او ما انچو کہ سرپدیں بلوچستان گورنمنٹ ءِ نیما 3 ایم پی او ءِ تحت آ زندانی کنگ بوتگ اتاں۔ بلے انچوش کہ گوستگیں روچاں بی وائی سی ءَ وتی یک بیانیہ ءَ پدا گوشتگ کہ 3 ایم پی او ءِ مدت سرجم بوتگ و انگت آ گورنمنٹ ءِ نیما بنداں، زندانی آں۔ اے درگت ءَ ایڈوکیٹ عمران بلوچ مارا گون ایں۔ سر، وش اتک کنے ترا۔ جی، لک منتوار شمئے، باز باز مہربانی۔ منتوار۔ سر، سجن ءَ چہ پیسر مئے چاروکاں کمکیں ارزانیں لبزاں، اے 3 ایم پی او ءِ قانون چی اے؟ او بی وائی سی ءِ اے وہد ءَ لیڈرشپ ءِ سرا ہمے کہ الیگیشن لگتگ، اے چی ایں؟ اشاں کمو بگوش گو۔ جی، 3 ایم پی او سئے لفظانی چے نا، ایبریویشن اے۔ ایم پی او، مینٹیننس فار پبلک آرڈر، یعنی وت کہ استاں، اے چہ ڈسٹرکٹ ایف I R چہ یک ایڈمنسٹریٹو آرڈر اے، یعنی ڈی سی بھی کت کاں، وزارت داخلہ کت کاں، گورنمنٹ مختلف ادارہ کت کاں، آ مردماں بغیر ٹرائل ءِ موقع دیگ، بغیر کیس، بغیر کورٹ ءَ پیش کنگ ءَ، جیل ءَ یا جاگہ ءَ نظر بند کرت کناں اور داشت کرت کناں۔ تو بی وائی سی ءِ لیڈرشپ ءَ کہ ایشاں داشتہ، ہمے 3 ایم پی او تحت ءَ داشتہ اور ایلیگیشن ہمیش اے کہ جی اے کاہاں ڈنا، انچو کہ بی وائی سی گوشی یا بلوچ گوشاں کہ ہیومن رائٹ ایکٹیویزم، مسنگ پرسنانی ایکٹیویزم، ایکسٹرا جوڈیشل کلنگ کے خلاف ایکٹیویزم اور درمیان ہزار یک لہرے چلت کہ سرکار ءَ ہر دومی روچا درجن ءِ حساب ءَ مردم چست کو، ایکسٹرا جوڈیشل کلنگ کو، لاش دور دات، پر فیملیز آتا روڈانی سرا نشتاں، احتجاج کو، روڈ بلاک کو، بی وائی سی آہانا آواز دات، سپورٹ دات، تو اے آواز اور سپورٹ گورنمنٹ ءَ دوست نہ بو، گڑا ہمے وجہ چہ آہان داشتہ اور بند کتگ۔ قانونی آہانی خلاف چوشیں نہ جرمے ہستے، نہ جاگہ جرمے درج بوتا، نہ ثابت بوتا، اگر ببوتینے تو کورٹ ءَ پیش کرتگ ات اور ایف I R کرتگ ات۔ گڑا اے 3 ایم پی او مدت چنچو کہ دا، چنچو مدت ءَ گورنمنٹ آہاں داشتہ یا نظر بند کرتہ؟ قانون ایشے کہ ایڈمنسٹریٹو آرڈر اولی 30 روچ ءِ خاطر ءَ ڈی سی ایشی ءَ کتگ کن، ڈی سی ءِ آرڈر ءَ بند با۔ دومی پدا ایشے کہ چہ ہوم ڈپارٹمنٹ، ہوم ڈپارٹمنٹ اور ہوم ڈپارٹمنٹ یعنی گورنمنٹ، گورنمنٹ ءِ تھرو ءَ اے 90 روچ اس کا داشت کرت کن، 30 روچ ڈی سی، پدا 30 روچ، پدا 30 روچ ایکسٹینڈیبل اے۔ 90 روچ کہ پورا بوتا، پدا یک ریویو کمیٹی ہستے۔ آ ریویو کمیٹی آئی توکا پنچ سے ہفت رکنی مردم با، مطلب بلوچستان ہائی کورٹ، چونکہ بلوچستان ءِ مسئلہ، چیف جسٹس بلوچستان ہائی کورٹ بھی اور چیف سیکرٹری بلوچستان بھی، باقاعدہ باقی جسٹسز با، پنچ سے ہفت رکنی بیتے۔ گڑا گورنمنٹ اودا اپیل ءَ رو، ریویو ءَ گورنمنٹ اودا فائل کا کہ جی نوں ڈی سی اختیار بھی شتا، ہوم ڈپارٹمنٹ بلوچستان اختیار شتا، گورنمنٹ آف بلوچستان شتا، تو ایشی نوں ریویو پہ کن۔ آئی پیریڈ انلمیٹڈ اے۔ آ سالے بھی کتکاں، سالا چہ یک بارے، یک آرڈر ءِ توکا سالے بھی کتکاں، سالا چہ گیش بھی کتکاں۔ دوئیں فریقاں، گورنمنٹ ریویو ءَ رو اور آ کہ بنداں، آ سپریم کورٹ ءَ رو، ہائی کورٹ ءِ رندا۔ گڑا اے وہد ءَ کہ 3 ماہ سرجم بوتا، اے وڑی کمیٹی نشتہ؟ گورنمنٹ ءِ نیمگ ءَ چہ زی تو 22 تاریخ ءَ ایشانی، پیری دو روچ ساری ءَ ایشانی اولی دو مردمانی، بیبو بلوچ اور ڈاکٹر ماہرنگ بلوچ ءِ 3 ماہ پورا بوتاں۔ باقی گلزادی بلوچ، شاہ جی صبغت اللہ، بیبرگ بلوچ اور کامریڈ عمران بلوچ، غفار بلوچ، ایشانی 30 روچ انگت پورا نہ۔ تو گورنمنٹ ءِ طرفا چہ چوشیں نوٹیفکیشن من نہ دیستا کہ ریویو کمیٹی ءَ شتگ، ریویو کمیٹی ءَ ایکسٹینڈ کرتا۔ بی وائی سی ءِ کہ موقف اے، سپریم کورٹ ءَ بقول آہانی شتگاں، اودا اپیل ءِ خاطر ءَ فورم بھی سپریم کورٹ بنی، بلے سپریم کورٹ انوں بند اے، چھٹی ایں، اودا سمر ویکیشنز بھی چلگا ہاں، اور منی معلومات مطابق کیس فی الحال فکس ہی نہ بوتا، فی الحال منی معلومات ہمیشاں، لیکن جوریسڈکشن کہ استے فورم سپریم کورٹ بنی۔ سپریم کورٹ ہما 3 ایم پی او ءَ کہ 3 ماہ ءِ حد تک آ چیلنج کتا بی وائی سی ءَ۔ اے انی کہ بقول بی وائی سی ءَ غیر قانونی طور پر حراست ءِ تہا آیاں۔ ایشی واسطہ قانونی راہ چی بچنت؟ سپریم کورٹ ءَ شتگاں بلوچستان ہائی کورٹ ءِ فیصلہ ءِ خلاف، آخری فیصلہ کہ بلوچستان ہائی کورٹ ءَ کتا، ہمائی خلاف ءَ شتگاں اودا اپیل ءَ۔ اور جہاں تک گورنمنٹ ءِ طریقہ کار ءِ اور غیر قانونی، غیر قانونی ءِ بنیاد ءَ استے کہ اگر 90 روچ پورا بوتگ، ریویو کمیٹی نہ بنتا، گورنمنٹ ریویو کمیٹی ءَ نہ شتا، آئی ایکسٹینڈ نہ کرتا، تو یک روچ بھی ایشانا دارگ ایشانی فنڈامنٹل رائٹس ءِ خلاف ءِ اور غیر قانونی ءِ۔ قانون ءَ گوشی کہ بغیر قانون ءِ پروسیس ءَ چہ 24 گھنٹہ چہ زیادہ تو یک زہگے را داشت کرت نہ کنے۔ اگر ترا دارگی ہے تو کورٹ ءَ پیش بکن یا کیس چیزے پیش بدار، ریمانڈ بزور۔ تو ادا چوشے ہچ چیزے نیست ہے۔ اور 3 ایم پی او ءَ داشتگ، نوٹیفکیشن چوشے ہچ جاگہ چہ نیاتک کہ گورنمنٹ ریویو ءَ شتا اور ریویو آن ایکسٹینڈ کرتا ایشانی ایم پی او ءِ ڈیٹینشن۔ اے وہد ءَ سر شمئے لاسٹ، ہرچی کہ ڈیٹینڈ بی وائی سی ءِ قیادت ہستے، لاسٹ ملاقات کدی بیتا و آیانی جیل ءِ سچویشن چون ہے؟ آیا انسانی حقوق ءِ ہما کہ لوٹ آ پیلو بیگ ءَ؟ منی عید ءَ چہ ساری ءَ ملاقات بوتا، عید ءِ رند ءَ ملاقات نہ بوتا منی بی وائی سی ءِ لیڈرشپ ءِ گوما، چونکہ من آنی وکیل بوتگوں، کونسل بوتگوں، تو جب تک کہ کیس ہائی کورٹ ءَ بوتا، منی کرا بوتا، چلگا بوتا، تو من شتگوں۔ وہدے کہ سپریم کورٹ ءَ شتگوں، تو سپریم کورٹ ءَ چونکہ من وکیل نہ ہوں، تو آ حساب ءَ من نہ شتگوں۔ لیکن ایشے کہ جیل ءِ جہاں تک گپے پاکستان ءِ اور خاص کر آ ٹائم ءَ کہ من شتا دیستا، ادا انسانی حقوق کیا منتا کہ واقعی اول تو ایشے کہ کسے منتا کہ انسان ءَ پدا خاص کر بلوچ ءِ گپ کہتے، زی پیری ادا کوئٹہ شما گندگ ءَ استاد، ٹھیک ہے نا، روحانی پس گوشگ بیتے۔ آئی گوما ایشانی چیر رویہ ہے، چون لاٹھی چارج جنگ، استادانی گوما رویہ ہے۔ تو پولیٹیکل ایکٹیوسٹ ہے، کجا انسان مننا، آئی رائٹ دیاں۔ کدی ایشانی چیز نہ منتا کہ جی یہ انسان اور پولیٹیکل ایکٹیوسٹ ہیں، ایشان آئینی اور قانونی کہ ہما رائٹس آ دیگ بباں۔ آ تو کدی ایشان نہ منتا۔ باقی پاکستان ہر شروع چہ من عرض کرتا کہ جیل کی ہستا، یہ ویلفیئر ادارہ نہ آ۔ اے ٹارچر سیل آ۔ ادا انسان کہ رو ڈرگ ایڈکٹ بی، ادا انسان کہ رو وتی کریکٹر ءَ لوز کن، ادا انسان کہ رو آ گینگسٹر جوڑ بی، ادا انسان کہ رو آ بدمعاش جوڑ بی۔ تو ایشانی مقصد ہمیشہ ٹارچر کنگ، ایشانی مقصد ہمیشہ کہ ہر کرمنل ترا جیلانی توکا رسیتے، ہر کرمنل۔ باقی ایشانا سیاسی قیدی اسٹیٹس دیگ نہ بوتا، پولیٹیکل پریزن اسٹیٹس دیگ نہ بوتا، مرچی اس کا کہ مردم اور ڈیمانڈ بھی تو کتے نہ کنے، اے خاطرا کتے نہ کنے کہ اے آ وڑے مردم نیا، ایشانی ادارہ آ وڑے ادارہ نیا۔ نو تو 26ویں ترمیم رندا نہ کورٹ بچتا، نہ ہیومن رائٹس بچتا، نہ ایکٹیویزم بچتا، ہچ چیز پش نہ کپتا۔ چاروک چارگا ات تو ہمیں کہ انسانی حقوقانی بابت گپ کنگا ات کہ کجا پالو بیتگا۔ گڑا اے وہد ءَ سپریم کورٹ ءَ روگ، سپریم کورٹ ءَ شمارا چی توقع است او اے قانونی طریقہ کار چی ہے؟ سپریم کورٹ چی کت کن؟ اصل ایش کہ سر، روز اولا چہ بی وائی سی، بی وائی سی لیڈرشپ ءَ تقریباً ہر بلوچ ایکٹیوسٹ، ہیومن رائٹ ایکٹیوسٹ چاہے گپ جتا کہ ما گوشتا آئین اور قانونی جدوجہد، انسانی حقوق کے جدوجہد، آئی پشتا ایک پولیٹیکل میکانزم بوتا۔ ریاست ہر ٹائم گپ جتا کہ جی بلوچ کے استے ٹیبل ٹاک نہ کا، آئینی اور قانونی گپ نہ جا، مذاکرات نہ کا۔ نو خاص کر آئی ملیٹنٹس آنی بارے گپ جتا۔ اے کہ فیملیز آں، ایشان توکا گوں لواحقین گوں ایکسٹرا جوڈیشل کلنگ کے خلاف گپ جنگا ہاں، مسنگ پرسن آنی حوالے گپ جنگا، فری اینڈ فیئر ٹرائل گپ جنگا، دیگہ بی وائی سی چے کرتا؟ صرف ہمیں چیز کرتا نا۔ ایشانا اے اپرچونٹی دیگا نے، بلوچ ءَ دنیا ءَ پیش دارگی بوتا کہ جی بچار من پورا من جدوجہد کنگا ہوں، من آئینی قانونی جدوجہد کنگا ہوں، کورٹ آئی، آئین آئی، عدلیہ آئی، ہما کہ قانونی طریقہ کار آ سجے آئی گا، آئی باوجود آ اے چیزاں نوں منگ ءَ، وتی آئین اور قانون ءَ وائلیٹ کنگ ءَ۔ روز اول ءَ چہ بچار، ساری آئی طریقہ بوتا، نواب نوروز ءَ چہ بغیر آغا عبدالکریم، آغا عبدالکریم ءَ چہ بغیر 73 لیڈرشپ اس کا قرآن ءِ سرا دھوکہ داتا۔ ہر ٹائم ءَ دھوکہ داتا۔ ایون 1900، مطلب 40 ءَ چہ بلوچ ءِ گوما دھوکہ بوگ ءَ۔ بلوچ ءِ اولی کہ ریاست ءِ وکیل ءَ، آئی ریاست ءِ، آئی ءَ باقاعدہ چے کاں، آئی سروسز آن ہائر کاں، آئی سروسز آن پے کاں۔ بحیثیت وکیل آ اولی مرد وتی کلائنٹ ءِ گوما دھوکہ کاں۔ فیساں بھی زوری۔ اور من ترا اے گوشگا ہوں کہ بلوچ ریاست ءِ فیس ءَ چہ ہمے وکیل صاحب ءَ ممبئی ءَ وتی گس بہا زرتا، ای پیمنٹ ریاست کلات اور خان کلات ءَ کرتا۔ آئی باوجود آئی ءَ دھوکہ دات۔ پدا آغا عبدالکریم ءِ گوما دھوکہ، نوروز خان ءِ گوما دھوکہ، شروع ءَ قسم قرآن ءِ دھوکہ بوتا، بحیثیت کلائنٹ دھوکہ داتا کہ اے on record part of the history ہے۔ نو وتی کورٹ ءَ بلوچ ءِ خلاف استعمال کنگ ءَ، انچیں ایکٹس کارگ ءَ، انچیں بل پاس کنگ ءَ کہ اودا بلوچ ءَ انسان ہی نہ سمجھگ ءَ، بلوچ ءِ جینوسائیڈ کنگ ءَ۔ ہر جاگہ تو بچار انچیں بل، نو اے پریونٹیو ڈیٹینشن، ٹھیک ہے، ہمیں کہ روہنگا مسلمانانی خلاف چائنا کو ہما ماڈل ایشاں زرتا کہ ادا بغیر کورٹ ءَ پیش کنگ ءِ، بغیر ثبوت ءِ، شک ءِ بنیاد ءَ یک انسان ءَ ما بند کناں سیلانی توکا۔ تو ادا کہ کس گوشی جی جیل ءَ بی وائی سی لیڈرشپ ءَ انسانی حقوق ءِ ہما رائٹس دیگ بوگا یا دیگ نہ بوگا، ایشی ءَ کس چون چاری؟ اے مسنگ پرسنز 15 15 سال بنداں، 20 20 سال بنداں، ہچ کورٹ ءَ آناں پیش کنگا نہ، ایشی ءَ کس چون چاری؟ اے سجے چیز سمجھگ لوٹ۔ پدا گوش مرچاں لاشاں دیگا نہ، لاشاں وتی مرضی ءَ کل کنگ۔ بھئی، زندہ انسان ءِ سیاسی موقف ءِ گوما ترا اختلاف بوت کت کن۔ لاش you N charter گوشی آئی احترام کنگی، اسلام گوشی آئی احترام کنگی، روایت گوشاں کہ آئی احترام کنگی، چاہے دشمنی بھی بی، لہتے روایت استا۔ نو آ روایتاں پامال کنگ ءَ، لاش ءِ گوما ترا چے اختلاف ہے کہ تو لواحقین نہ دے، وتی حساب ءَ آ گوشگ ءَ کل کنگ ءَ، کل کنگ ءَ نہ کنگ ءَ، انچو دور داتگ کہ کچکان وارتا یا آئی باڈی پارٹس کشتا کہ انچو نشتر ہاسپٹل ءَ بو، کس نہ زان۔ تو ادا انسانیت کجا، ہیومن رائٹس کجا، ادا رائٹس ءِ گپ اور ڈیمانڈ کنگ بوت کت نہ کن۔ باز چیز مارا شمارا سمجھگی نہیں، سمجھگی ہے۔ وہدے کہ یک سوسائٹی ءِ توکا یک راج ءِ سرزمین ءِ سرا یک موومنٹ چلی، ادا ترا وار زون ءِ اصول کا اپلیکیبل با، وار زون ءِ قانون ادا اپلیکیبل بی۔ ادا ایگزسٹنگ لا ایگزسٹ ہی نہ کا، ادا ترا چونکہ کالونی حساب ءَ ڈیل کنگ ءَ، تو اے ڈیمانڈ کنگ جی من انسان ہوں، مارا انسان پسند، تئی زمین ءَ نہ منی، تئی زبان ءَ نہ منی، تئی ہسٹری ءَ جینوسائیڈ کنگ ءَ، تئی ریسورسز ءَ نہ منگ ءَ، ترا کجا منی کہ تو یک قوم ءِ زبان ءِ بنیاد ءَ ترا تقسیم کنگ ءَ، علاقہ ءِ بنیاد ءَ ترا تقسیم کنگ ءِ کوشش کنگ ءَ، قبیلہ ءِ بنیاد ءَ ترا تقسیم کنگ ءِ کوشش کنگ ءَ۔ تو اے چیز بلوچ ءَ انڈرسٹینڈ کنگ لوٹی کہ پولیٹیکلی گراؤنڈ بلوچ۔ من ادے سرفیس ءَ باز ٹائم گوشاں جی، من سرفیس والا پورا من سرفیس والا ڈیسائیڈ بکناں کہ آ چے لوٹا۔ نو تو ایم پی اے و ایم این ایز یعنی بھی زاگ مس کنگ بوگا، چست کنگ بوگا، برگ بوگا۔ تو اے سجے بلوچ ءِ خاطرا، چاہے وکیل ہے، ہیومن رائٹ ایکٹیوسٹ ہے، چاہے بی وائی سی ہے، چاہے لواحقین ہے، لواحقین کلیئر ہیں، باقی قوم کلیئر ہے۔ ہمیں کہ پڑھا لکھا ہمیں ایکٹیوسٹ ہیں، ایشانی توکا کم ریئلائز کرنے کی ضرورت ہے، چیزاں سمجھے کی ضرورت ہے۔ تو آئی چی ڈیمانڈ کرے یا موومنٹ چلائے دنیا پیش دارے یا منیتے یا نہ منیتے، اے چیز نو بلوچ ءِ سرا ڈیپینڈ کا۔ سر، تو انچو کہ گراؤنڈ ءِ گپ جائے دا یک کاؤنٹر نیریٹو یے کہتے کہ بلوچستان ءِ گراؤنڈ، بلوچستان تا ہیومن رائٹس ایکٹیوسٹ، مئے وکیل، ایشانی نزوری چی؟ ہمیں کہ سندھ ءَ ما گندیں سمی ءِ خلاف ءَ بھی ہمیں کیس کارمرد باں بند کنگ بھی۔ آ گوشاں کہ سندھ ءِ وکیل یا سندھ ءِ ہیومن رائٹس ایکٹیوسٹ سکا توانا۔ مئے ادا نزوری گڑا کجام ہے یا سبب چی ہے؟ سندھ ءِ گراؤنڈ و بلوچستان ءِ گراؤنڈ ءِ فرق چی ہے؟ کمپیریٹیولی ترا یک چیز سمجھگ لوٹی کہ بلوچستان یک وار زون ہے، سیکیورٹی، یک ٹیریٹری ہے، سیکیورٹی حساب ءَ آپ ڈیل کنگ بھی، نہ پارلیمنٹ ءَ ڈیل کنگ بھی، نہ آئین ءَ ڈیل کنگ بوگا ہے، نہ عدلیہ ءَ ڈیل کنگ بوگا ہے۔ سندھ، سندھ گورنمنٹ، بلوچستان، بلوچستان گورنمنٹ ءِ توکا زمین آسمان ءِ فرق ہے۔ یکے سمی کورٹ آرڈر ءَ چہ ریلیز نہ بوتا کہ وکیل آئی کیس چلائینتا و عدالت ءَ چہ آئی ضمانت ءِ چیزے، 3 ایم پی او ءِ ضمانت تو نے، آئی آرڈر ءِ چیزے گپتا۔ سندھ گورنمنٹ ءَ وتی 3 ایم پی او ءِ آرڈر ودڈرا کرتا۔ یک اے چیز انڈرسٹینڈ کنگ لوٹی۔ دومی ایشے کہ ادا بلوچستان ءَ تو گپائے مرچانا سجے وکیل 26می ترمیم آتک، الگ چیزے، چک کمپرومائز، سی وی جیبا ہیں، ڈرٹی پالیٹکس، الگ چیزے ہستے، من اشی ڈیفینڈ نہ کناں۔ نو کورٹ اور جج بھی 26می ترمیم ءَ کس اگر چیزے کنگ لوٹی بھی آئی اختیار نہ یا پش نہ کپتا۔ نو سجے پارٹی ونگ بوتگاں وکیل، کس نون ءِ گے، کس پیپلز پارٹی ءِ گے، کس فلان پارٹی ءِ گے، کس فلان پارٹی ءِ گے۔ مئے کہ ہم خیال سنگتاں، ادا اول تو ایشی کہ اسٹرونگ پلیٹ فارم کجائیں، پارٹی کجائیں، آئی لائر ونگ کجائیں۔ اے چیز مارا سمجھگ لوٹی، مارا انڈرسٹینڈ کنگ لوٹی۔ آرگنائزڈ وے ءَ چوشیں ہچ چیز ما نہ بنائینتا۔ اور پروفیشنل بیہیویئر سک کمی، ہر کس کہ لا ءِ سرا بھی اوپینین دیگا ہیں، جوڈیشری سرا بھی اوپینین دیگا ہیں، وکیل سرا بھی اوپینین دیگا ہیں، قانونی بارے سرپدی نہ داری۔ تو جرنلسٹ ئے، تئی منا چہ شتر تو وتی کارا زانے، باید ترا چہ من چیزے جست بکناں اور بگوشاں کہ یار، بیسے تے جرنلسٹ آئی کارے، ادا آئی رائے ہے، ادا وکیل رائے ہے، ادا دانشور رائے ہے۔ اے چیز ما بالکل ختم کرتا۔ مئے مصیبت ایشی کہ ہر مردم ہر چیز ءِ ماہر ہے۔ ادا مارا یک شرے پلیٹ فارم لوٹی اور ہمیں حد اسکا کہ آ صرف ہیومن رائٹ ایکٹیویزم پہ کا، آ مختلف ونگ بنائیت کا، یک فرنٹ شکل ءَ دیما کہ نو پچار 3، 4 ماہ ءَ، خاص کر 22 مارچ ءَ چہ آن ورڈ، نو ڈیلی چکا مردم تے چست کنگ بوگا ہاں، ایکسٹرا جوڈیشل کلنگ ءِ شکار بوگا ہاں، مسنگ کنگ بوگا، نو احتجاج کنوک کس نہ۔ نو سرکار تو یاد اسکا آتا لاشان وتی مرضی ءَ کل کنگا ہے اور اے بھی شک ءِ نگاہ چارگ لوٹی، کل کنگا یا کل کنگا نہ، لاش کجا برگا ہے، نو تو کس گپ کنوک نہ۔ الٹا نقصان بو، نقصان اے خاطر بو کہ پولیٹیکلی تو تجزیہ کنے، چیزان چارے، ترا وتی تو کہ ردوم زورگا ئے، تو قدم زورگا ئے، آدا بھی ترا چارگ لوٹی کہ من ہمے خاطر عرض کو کہ تو وار زون توکا ئے، کانفلکٹ زون توکا ئے۔ ادا پولیٹکس ءِ وتی رولز اینڈ ریگولیشنز با، ادا پولیٹکس ءِ وتی دود ربیدگ با، ادا وتی لا بیتے، آ لا ءَ کہ تو کراس کنے تو دژمن ءَ موقع دے کہ تئی موومنٹ ءَ ختم بکن، تئی موومنٹ ءَ کرش بکن۔ اے چونیا ہیومن رائٹ ایکٹیویزم نیلی۔ بلوچستان چہ ڈنا بھی تو بچار ہیومن رائٹ ایکٹیویزم ءَ پسند نہ کن۔ اے تئی سرا ڈیپینڈ کہ تو چونے اسٹریٹجی بنائینے، پارٹی بنائینے، تنظیم بنائینے، فرسٹ لیڈرشپ، سیکنڈ، تھرڈ لیڈرشپ بنائینے، ہیومن ریسورس تو ڈیولپ کنے، تو چون وتی خاطرا جرنلسٹ ونگ بنائینے، تو وکیلانی ونگ بنائینے، آیا کس دانشور استے نیستی، آئی سروسز انت تو چون زورے، چونکہ دانشور کس ڈکٹیٹ کتے نہ کن، کس آئی پابند کتے نہ کن، آئی چہ ہیلپ زرت کرت کن۔ اے چیز لیک کنگا ادا مسنگ انگت مئے چاگردے توکا۔ من نوں گندگا ہوں، من ادے گراؤنڈ ءَ بار بار عرض کنگا کہ گراؤنڈ ءَ من پولیٹکس ءِ گپ آں۔ گراؤنڈ ءَ چہ برزا اگر کس دو تنظیم ءَ، سئے ءَ، چار ءَ، آ تو قوت ءَ، ادا گنجائش است۔ من اے گوشگا نہ کہ قابل تعریف تقسیم یا باز تنظیمانی بوگ، لیکن طاقتور اگر دو سے گروپ بنائینی سمجھا کہ نوں زور ڈیڑھ انٹی مسجد بنائینی، پنچ رکنی پارٹی ہیں، پنچ رکنی تنظیم ہیں۔ اے ماہ توکا اے گوشاں ما ڈائسپورا، ڈائسپورا اے ماہ توکا پنچ تنظیم واجہ بنتگ اور منی معلومات مطابق ششمی بنگا ہیں۔ ہر تنظیم کیبنٹ ممبر وتی جاگہ، کیبنٹ پورا بوگا نہیں۔ بھئی ضرورت چے ہے؟ ادا گراؤنڈا بھی ہمے وڑے تو گندے پنچ پنچ رکنی تنظیم، 10 10 رکنی تنظیم، بھئی انو اے بی وائی سی رندا نوں تو شما یک جا بئے، یک موقف گما بیائے، دشمن خلاف کم از کم شما پر آ ہر محاذ ءَ یک جائے۔ کس منا بگوشی کہ تئی مخالف کجام پارٹی، کجام تنظیم یا سیکورٹی ادارہ یک دومی سرا آن الزام جتا گوشتا جی اے کاروائی من، یعنی اے تنظیم بلوچ مسنگ نہ کرتا، فلانا کرتا، اے تنظیم بلوچ ایکسٹرا جوڈیشل نہ کرتا، فلانا کرتا، اے تنظیم بلوچ چست نہ کرتا، فلانا۔ کدی آ نیمگا چہ چوشیں الزام دیستا کسے ءَ؟ مئے نیمگا چہ آرٹیکلانی توکا الزام، انٹرویوزانی توکا الزام، ہما بچکانہ حرکت، کردار کشی، لیگ پلنگ اور انگت چیزانا انڈرسٹینڈ کنگ۔ نوں تئی سرزمین سرا، بحیرہ ہرمز سرا پورا دنیا ءِ سجے پولیٹکس بوگا ہیں۔ بلوچ موقف ءَ بچار واجہ، چاہے لیگلی بچارے، چاہے انٹلیکچولی بچارے، پولیٹیکلی بچارے یا جرنلزم ءَ، ہنچو خوش فہمی ءِ شکار، ہنچیں کسانیں کسانیں موقف، بھئی تو اسٹیک ہولڈر ترا کس منتا، تئی موقف زورگ بوتا، ترا چیزے گوشگ بوتا، یا انچو وت سرا وا بیگانی شادی میں عبداللہ دیوانہ۔ ادا گراؤنڈ بھی ہمے وڑے ما ادا نشتگ، ما گندگا کہ چکسے مزنیں پولیٹیکل موومنٹ بنگا ہے۔ ہچ پولیٹیکل موومنٹ، ہاں، وار زون ما بار بار گوشتا پولیٹیکل موومنٹ بنت نہ کن۔ تو آئی خود صرف اور صرف تو ہیومن رائٹ ایکٹیویزم کنے، گراؤنڈ چکا تو برداشت کرت کنے، اور آئی اے عمل ءَ چہ 22 مارچ رند ءَ اے کریک ڈاؤن ءَ چہ زانگ بو کہ آئی ہیومن رائٹ ایکٹیویزم پسند نہ بی، سوشل میڈیا ایکٹیویزم پسند نہ بی، ایشی مطلب اے مؤثر ہے، ایشی توکا اثر است ہے۔ بلے نا، ہمیکہ ترا سوشل میڈیا ہا، مطلب، مئے کرا سیاسی ورکر نہ، سیاسی ملازم ہاں، معذرت گوما یک تو اے۔ ہمے سوشل میڈیا ہا گندے، ہر چیز ماہر ترا رسی اور بلوچانی توکا ہے، ترا اسرائیل ماہر رسی، ترا ایران رسی، ترا امریکہ رسی، ترا انڈیا رسی، ترا پاکستان رسی، بلے بلوچ حوالے تو ہچ چیز نہ گندے۔ اگر اکتے کرا ماہر رستے، تو گڑا قوم ما ادا نشتگ بدحال پرچا؟ ما بزگ پرچا؟ ما مسئلہ پرچا حل بوت کت نہ کنا؟ تو وجہ تو وکیلانی کی گپا ہے، یک تو اے وجہ ہے کہ سجے انفلوئنسڈ ہے، چہ 20ویں ترمیمی رندا چوشیں مزنیں کس توقع مداری۔ ہاں، بی وائی سی فورمانی سرا روگا ہیں یا لواحقین روگا، من اے چیزا بالکل گوشاں کہ برواں، اے فائدہ مندی کہ تئی چیز ریکارڈ بیاہاں، آ نہ لوٹی کہ چیز تئی ریکارڈ بیاہاں۔ باقی گزارش ایش ہے کہ پنچ لوگ قوما وکیلانا یک جا کئے کاں؟ دانشوران اگر ہستے تو یک جا کئے کا آئی خدمتاں زوری، جرنلسٹان کئے یک جا کا؟ یک منا چل میڈیا گروپ تو بلوچ پیش بدار، اسلام آباد چہ بگر جرمنی، یو کے اس کا بلوچ سرا یوٹیوبرز کیا، یوٹیوب چینل چینل کیا، بلوچ میڈیا گروپ کجائیں، بلوچ لائر ونگ کجائیں، بلوچ اگر ڈاکٹر بلوچ نامہ تو بنتگا، یہ بلوچ نیا، تئی تحریک نیا، انٹرنیشنلی بگر ادا لوکل تئی تحریک، پولیٹیکل موومنٹ، مسنگ پرسنز، لواحقین، یقین کا این جی اوز پروجیکٹ بنتا مردمانی خاطرہ، قومانی خاطرہ اور بازے ریسرچرانی خاطرہ صرف اور صرف این جی اوز پروجیکٹ ہے۔ آ پروجیکٹ کیا یا فنڈنگ کا پرچا کہتے، چون کہتے، آ چیز بھی سرا سمجھگ لوٹی۔ باز مردم گوشاں کہ جی فلان کیس معاملہ نے توکا غیر بلوچ زرتگے، ما بالکل آئی حقا نیاں، لیکن کجا آیا ما بلوچ کہ مردم آئی بزوری؟ سپریم کورٹ یک وکیل تئی کرا نے، پروفیشنل وکیل، پروفیشنل جرنلسٹ اور یک ایکٹیوسٹ توکا زمین آسمان فرق ہے۔ کیمپس پالیٹکس کنوک ایکٹیوسٹ اور سیاسی ورکر توکا بھی من نزدیک فرق استے۔ مئے کرا سیاسی ورکر باز کم آ، لیکن مصیبت ایش لیڈر سک باز آ، ورکر نہ، لیڈر سک باز ہیں۔ لیڈر بنگ سک گرانے، اول تو سیاسی ورکر تو ببو، ایشی سرا کس گپ نہ کن، ڈیبیٹ ڈسکشن نہ کن۔ پدا بھی نو ہر جاگہ برو، بھئی تئی کرا وتی جندے وکیل نہ، تئی کرا وتی ٹیم ورک نہ، تئی کرا وتی جندے چیمبر نہ۔ اے چیزانا معاملاتاں تو چو انڈرسٹینڈ کنے؟ تئی وتی سیاسی ورکرانی رویہ ہم گندے، ترا ترس کیت، یار اے سیاسی ورکر ہے یا اے بدمعاش ہے۔ مردم، شریف مردم، پڑھا لکھا مردم، ایشانی گوما گپ جنگا ترسی۔ تربیت بالکل درمیانا چہ شارٹ ہے۔ ٹک ٹاک سجے ہر چیز اہم چیزے ٹک ٹاک ءِ سرا۔ ہر کس ءَ ٹک ٹاک ءَ فالوور استے، آ لیڈر ہے، آ سیاسی ورکر ہے، آ راہشون ہے۔ ٹک ٹاک ءِ سرا اگر چیز بہ با تو گڑا تئی مخالف ہے، ہر چیز بھی ٹک ٹاک ءِ سرا۔ آئی حالا پچار، وتی حالا پچار۔ سب کانٹیننٹ ءِ تقسیم ءَ پچار، یک جاگہ قومے بوتا، آئی تنظیم بوتا، پارٹی بوتا، لیڈرشپ بوتا، مرچی آ کجا سر ہے؟ نو اے ایران اور اسرائیل کانفلکٹ یک چیزے ثابت کو کہ ادا صرف اور صرف ہر کسی کرا زانت استے، علم استے، ٹیکنالوجی استے، دنیا ءِ سرا، قومانی، راجانی سرا، دماغانی سرا ہما حکمرانی کا۔ دگہ کس گڑا حکمرانی کرت نہ کن، دگہ کس پش نہ کپی اور دگہ کس را دنیا جست بھی نہ کن کہ تو وجہ کئے، تو پرچا ادا نشتگے۔ یا سر، ادا تو انچو کہ گراؤنڈ گپ جا، خاص بی وائی سی و مسنگ پرسنانی کیس چنچو پولیٹیسائز بئیگا ہے، ایشی ایز این ایڈوکیٹ تئی ہیالا کجام کمی ہے کہ بجائے ایشیا کہ ایشیا یک شریں ٹریکے بدنت، گیشتر پیچیدہ کت؟ پرچا موومنٹ و ما دیستا نا، بی وائی سی قیادت کہ بند بو، گراؤنڈ پولیٹکس ہم بو، یہ بارہ شور شار ہم بو، گڑا کمی کجا آیا؟ من بار بار گوشگا ہوں کہ گراؤنڈ وتی پولیٹکس ہے اور open politics, under ground politics. من اوپن پولیٹکس بار بار گپا ہوں، گراؤنڈ بھی ہمیشہ، اوپن پولیٹکس بھی ہمیشہ، سرفیس گپا ہوں۔ 2000 چہ 2025 مرچی 25 سالے تئی کرا اگر یک چیزے ہستے، آ صرف مسنگ پرسنز اور لواحقین، اے پولیٹیکل پروگرامے نہ، روز اولا چہ من گوشتا۔ ایشی ءَ مائنس کا، تئی کرا نہ ورکر استے، نہ کیڈر استے، نہ پولیٹیکل پروگرام استے۔ سجینا ایشی ءَ پروگرام بنائے تہ منا تو مسنگ پرسنز لواحقینانی سرا بزگ کئیتے، منی نہ طرفا چہ آنا سلام ہے۔ اے لواحقینان ماس و پس و گوار و براسانا، ٹھیک ہے، پارٹی تنظیم نہ بنتا، لیڈرشپ نہ بنتا، ایکٹیوسٹ تئی کرا استے، سیاسی ورکر تئی کرا نہ۔ انو اے موومنٹ ظاہر کو اے چیز نا کہ سیاسی ورکر تو نہ، زیادہ سے زیادہ ایکٹیوسٹ بوتگا اور کسے را کیلکولیٹ کرت نہ کو اے نقصاناتاں اور اے چیزاں۔ لواحقین الگ چیزے، سیاسی ورکر الگ چیزے۔ لواحقین چکا پڑھا لکھا ہے، سیاسی ورکرے ہر چیزے آ پولیٹکس کت نہ کن، لواحقین پولیٹکس ءَ لیڈ کرت نہ کن کہ آئی وتی مجبوری و معاملات۔ تو انڈر گراؤنڈ پولیٹکس ءَ ہر چیز کہ ادا بوجھ آنی سر ایر کرتگے، ادا گراؤنڈ ءَ بھی تو ہر بوجھ لواحقینانی سر ایر کرتگے۔ پارٹی اور تنظیم، سیاسی ورکر اور کیڈر تو من ہچ گندگا نہ ہوں۔ رہ گئے۔ ما تقریباً منی کرا بھی انٹرنیٹ سک سلو ہے، تئی کرا بھی۔ لاسٹ جست سر میں یہ کنگ لوٹاں، سپریم کورٹ ءَ کہ انی کہ ایک کیس ہستے، چوشکہ بلوچ ءَ گوں سپریم کورٹ ءَ آوڑے ان ایکسپیرینس یا ما گوشت کنے قانونی حوالہ ہما کہ پیچیدگی مارا زانگی آ، ما حساب ءَ سر نہ ایں۔ گڑا اے بی وائی سی ءِ قیادت ءِ کیس اودا ایشی ءِ باندات چون بی؟ عوام، مئے بلوچ راج اگر اے وڑے خوش فہمی ءَ بداری کہ چی رستہ مارا؟ من روگے حقاں ہر ٹائم ہر فورم ءَ روگے استعمال کنگے اور دنیا پیش دارگے کہ جی ایش من شتا۔ ایکسپیکٹیشن دارگ، چکا تئی مسنگ پرسنز بازیاب بوتگاں، کورٹاں چہ چکا اتکگاں، ایکسپیکٹیشن دارگ شر نہ، اسٹرگل کنگ ضروری ہے۔ مایوس بوگ غلط ہے اور اسٹرگل ءَ یلہ دیگ بھی غلط ہے۔ پریس کلب چاہے بہ بی، چاہے روڈ بہ باں، چاہے کورٹ بہ بی، چاہے میڈیا بہ بی، جلسہ، جلوس، مظاہرہ، اسٹرگل ہر حالا کنگی ہے۔ یک دومی ءَ کمک دئیگی ہے، ہما بلوچی ءَ گوشن کوپگ دئیگی ہے، بلے دیما روگی ہے، جنزان بوگی ہے۔